بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرمندی چاروکاں، شما چارگ ءَ ات گوادر سٹی نیوز ءَ۔ اے ساعت ءَ اسپیشل سیگمنٹ ءِ ہمراہی ءَ من شمئے مہماندار شاہنواز شاہ۔ مہرواناں، انچو شما اشکتگ کہ بلوچستان خاص کر مکران آرٹ و آرٹسٹ ءِ حوالے ءَ، ازم و ازمکاری ءِ حوالے ءَ قدرتی سک باز زرخیز ایں۔ و ہمے زرخیزی ءَ ما شمارا مرچی پیش دارگ لوٹیں کہ مرچی 25 اکتوبر 2024 ایں۔ 25 اکتوبر 2024 میان استمانی بزاں ورلڈ آرٹسٹ ڈے ایں۔ میان استمانی ازمکاری روچ دارگ بیگ ءَ۔ مرچی 25 اکتوبر انت کہ دنیا ءِ تہا کسیں آرٹسٹانی روچ دارگ بیگ ءَ انت تو مختلف ایونٹس ہمے حوالہ بیگ ءَ۔ مرچی گوادر ءَ ہم اسکول آف کریئیشن، منی پشت ءَ شما گندگ ءَ ات، اسکول آف کریئیشن ءِ اسٹوڈنٹ اور ٹیچرز، انسٹرکٹر کستیں اوشتاتگاں، مرچی پینٹنگ کنگ ءَ آیاں۔ تو اشاں کہ استیں اے پینٹنگ کہ کنگ ءَ آیاں، اے آؤٹ ڈور گوشگ بیتے۔ اے ڈن ءَ در اتکگاں، ڈن ءَ کہ در کاینتے، اودا وتی کینوس ءَ جننتے، ہما لوکیشن ءَ اوشتنتے، ہما لوکیشن ءَ چارنتے، ہما لوکیشن ءَ چارگ ءِ ہمراہی ءَ لائف ایشی ءَ را تیار کننتے، جوڑ کننتے۔ بزاں کہ مرچی 25 اکتوبر ءِ دارگ و اے پیغام دئیگ کہ گوادر ءِ تہا، بزاں مکران ءِ تہا کسان کسانیں، گونڈیں گونڈیں نوکیں آرٹسٹ یا کہ مزنیں نام ہم موجود آں۔ و اسکول آف کریئیشن کہ گوادر ءِ تہا چیزے وقتیں آ وتی اے جہد ءَ جو وتی محنت ءَ کنگا انت تو آئی ءَ یک اسکول ٹائپ انسٹیٹیوٹ ہم جوڑ کتا۔ آ انسٹیٹیوٹ ءِ تہا کہ استیں کسان کسانیں چکانا کہ استیں اے پیغام دئیگ ءَ کہ آرٹ و آرٹسٹ و آرٹ ءِ اہمیت ءَ بھی سمجھائینگ ءَ انت و آئی ءِ آرٹ ءِ حوالے ءَ مختلف کریئیشن ہم سوج دئیگ ءَ انت۔ تو اے حوالے ءَ بیا رویں ما شما ہمے آرٹسٹاں چاریں، اشانی آرٹاں ہم چاریں و آرٹانی ہمراہی ءَ ما وتی آرٹسٹاں گپ و تران ہم کنیں و اے روچ ءِ نسبت ءَ چاریں مارا چی گوشنتے۔ سر جو لائیو آؤٹ ڈور ویسے پلین ایئر تو پینٹنگ تو گوشت کنی اے چیزاں۔ اے معاشرتی آرٹ ءِ توکا اول تو سک باز ضروری ہے۔ ما ہمے لوٹے کہ گوادر ءِ آرٹسٹ ءَ، ہمیچوک آرٹسٹ ءَ گیشتر مطلب کمفرٹ زون ءِ توکا نندا کار کنا، وتی لوگا نندا یا پھر اکیڈمی ءَ نندا، صحیح ہے، یا پھر دیگ جاگی ءَ نندا، بلے ڈنا در نیایاں۔ تو اگر بچار گوادر ءِ توکا اے دورانا تو کلی منا گندے، منا کلی وتی سامان چیز گونا، آرٹ ءِ مٹیریلز چیز گونا، کدی ما اے تیاب ءِ دیما روا، کدی پشری ءَ روا، اور کدی جی ٹی اے سائیڈ ءَ، کدی ما ہمینگو کوانی بازار ءَ کایاں، لوکیشن چاراں، ما پٹاں، ما ایکسپلور کناں گوادر ءِ کوانی کوانی جاگہ ءَ ایکسپلور کناں، ما لوٹاں کہ من نشانہ وتی کینوس ءِ تہا، وتی پیپر ءِ تہا اشاناں بیاراں۔ ٹھیک ہے نا؟ چکہ اے جاگہ من یک چیزے نوٹ کنگا روچ پہ روچ ختم بیانا۔ بیتکا دیمترا مارا لوکیشن ما ملی، پوٹو مارا ملا، لیکن لائیو لوکیشن ءِ واسطہ مارا ادھر روگ لوٹی، مارا لائیو کنگ لوٹی، اور اے سکے وشے ایکسپیرینس ہے۔ ما درستے ہمیں آرٹسٹانا ریکویسٹ کناں گوادر ءَ کہ آ بیایاں اور لائیو بکناں اور بروا لج چیزا وتی ختم بکناں اور آرٹا وتی دیما بیارا مردمانی کرا، دانکہ شمے کستر شمارا بگندا آ بھی دیما بیایاں آرٹ بکناں۔ منی چونی مین مقصد ہمیش، ما حالانکہ بازیں مردم من اشی ترا لج ہمیں نہ کنتے، تو اکیلا در کے ترا کینوس گونا، بلائیں بلائیں بورڈ ترا گونا، تو ترے گوادر تا پینٹنگ بنینے، مردم ترا ڈسٹرب نہ کنا۔ کنگا منا کنا، من انچیں انچیں سوال کنا، لاتے مردم ترسا منی کرا شی برے چونی نے اتکا میں گلی پترتا میں کاریں پینٹنگ کنگے چیز کنگے۔ بلے ما پدا رندا جب کہ منا گندا پینٹنگ کنگے، کار کنگے، گڑا کئے منا جست کنا تو کئے، تو کجا چہ تعلق دارے، گڑا موشم گوادر ہے گا۔ من ہفتے کے دو سہ روچا مطلب درکایاں روا آؤٹ ڈور کنا اور سوشل میڈیا بھی بیتکا شما گندگے تا منا را۔ سو نی من شمارا بھی ریکمنڈ کنا کہ شما بیائے در بیائے وتی آرٹ مطلب بکشے پیش بدار، ایکسپلور بکنے تا مردمان دیما بیارتا ڈیڑھ سال۔ ما تقریباً 10 اسٹوڈنٹ ٹوٹل گوں وتی ممبرزانی گوما اور یعنی ممبرزاں علاوہ 10 اسٹوڈنٹس ما دگہ اتکگی دا او استے مرچی انٹرنیشنل آرٹسٹ ڈے ما لوٹی شکم سیلیبریٹ کنیں وتی طریقے او یک ہسٹوریکل پلیس ہے، لوٹی ایشی کمو مزید مردمانی شعور توکا کارے او یک وشیں لوکیشنے دا استے آؤٹ ڈور کنگ واسطہ چمیکہ مرچی ما اتکگی دا تاکہ مرچیگی ایونٹ ءَ او مرچیگی روچ ءَ ما درو انجوائے بکنیں۔ مئے اصل ارادہ استے کہ ما جو اسٹوڈنٹ آں، ہرچی ما اشاں سکارینیں یا آؤٹ ڈور کنیں، ہر چیز کنیں، دیمترا یعنی ما ایگزیبیشن کنیں او تاکہ اشانی حوصلہ افزائی بہ بی او مزید آ اے چیز واسطہ تیار بہ بنت۔ یہ آج ایونٹ ہو رہا ہے ورلڈ آرٹسٹ ڈے کے حوالے سے، یہ ایک موٹیویشن ہے آرٹسٹوں کے لیے بھی اور گوادر کے لیے اس طرح سے یہ بہتر ہے اور ہمارے ایریا کے لیے کہ یہ ہمارے ایریا ایک تاریخی اور ہسٹوریکل پلیس ہے۔ ان کو جو ہے جی ڈی اے نے بھی ہیریٹیج ڈکلیئر کیا ہوا ہے، اور یہ جس طرح ان لوگ اپنی پینٹنگ میں ان چیزوں کو لے کر جائیں گے اور یہ دنیا میں جا کے پروموٹ ہوں گے، اور بھی گوادر کے لوگوں کو جو اپنی تاریخ کے حوالے سے واضح اور ایک تاریخی شہر ہے، اس کے بارے میں اور زیادہ علم، اور اس طرح کے ہم گورنمنٹ سے بولیں گے کہ اور بھی ایونٹس اس جگہ پہ کروائیں کہ یہ ایریا تھوڑا سا پروموٹ ہو، اس کی ڈیولپمنٹ ہو۔ اور جی ڈی اے سے، کیونکہ جی ڈی اے کے ماسٹر پلان میں چیپٹر نمبر 7 میں اس کو ہیریٹیج ڈکلیئر کیا ہوا ہے، وہ اس حوالے سے بھی کہ تھوڑا زور دینے کی ضرورت ہے کہ اپنے ورک پیس کو تھوڑا سا اسپیڈ کو بڑھائیں اور اس ایریا کو ڈیولپ کریں۔ اصل میں گوادر اسکول آف کریئیشن آرٹسٹانی اکیڈمی ءَ مئے کرا کلاسز بھی بیگیاں۔ گوستگیں ماہ ءَ مئے یک پینٹنگ ورکشاپے بیتگا۔ ما ہمے ایکٹیویٹی آنی سرا کار کنیں۔ تو اے روچانی یاد کنگ یا کہ اے روچانی سرا مئے توجہ شروعات ءَ چی ہستاں۔ ما لوٹیں کہ استیں ما وتی آرٹسٹاں، لوکل آرٹسٹاں پروموٹ بکنیں اور آرٹ ءَ پروموٹ بکنیں اور وتی آرٹسٹاں، مطلب، فرسٹ ٹائم اے بیگیں کہ آرٹسٹ، گوادر ءِ آرٹسٹ در اتکگاں وتی ہسٹوریکل کہ ہما پلیسز استاں، آیاں پینٹ کنگاں، آیانی ہما جاگہانی پینٹنگ ءَ بنائینگاں۔ تو ما لوٹاں اے رواج بگری۔ آرٹسٹ در بیاں وتی کاراں دیما شو بکناں۔ تو اے ڈنا روگا، آؤٹ ڈور ءَ کار کنگا چی آرٹسٹانی کار شتر و بہتر بیت کت کناں۔ تو اے وڑیں ایونٹس کہ بنتیں، اے وڑیں روچ کہ کایاں، مطلب کہ استیں، ورلڈ آرٹ ڈے کہتیں دیما نیکسٹ ایئر ءَ اپریل ماہ ءَ، او یا کہ استیں انیگیں مرچیگیں روچے 25 اکتوبر ایں۔ اے استیں فرسٹ ٹائم ءَ کرس میکلور کہ استیں آرٹسٹ، کینیڈا ءِ آرٹسٹ، سینئر آرٹسٹ، آئی ءَ فرسٹ ٹائم کہ استیں اے کہ، مطلب آئی تو اے گوشت کنے آ فاؤنڈر ایں اے روچ ءِ، اے روچ ہمائی ءَ کہ استیں پکاسو ءِ نام ءَ ڈیڈیکیٹ کتا بیتا۔ مرچی پکاسو ءِ بوتن روچیں بھی۔ تو بایدیں مئے آرٹسٹ کہ استیں وتی اولڈ ماسٹراں بزاناں، چونکہ فیلڈ یکیں، ہمے کار آیاں کتگ، ہمے کار کہ استیں مرچی ما کنگیں۔ آیاں آخر مزنیں مزنیں کار کتا، مئے خواہش ما بھی کہ استیں مئے آرٹسٹ بھی پروموٹ بہ باں، دیمترا شریں شریں کار پیش بداراں تاکہ آیاں چی مزید ٹیکنیک پیدا بہ بی، ٹیکنیک در بیتیں۔ تو مئے جہد انشاءاللہ ما اے وڑیں روچاں انشاءاللہ دیمترا مزید شتر سیلیبریٹ کنیں۔ ایشی ریزن و سک باز ایں، چونکہ ویژول آرٹ ءِ حساب ءَ تو بچارے، ازمی نگاہ ءِ حساب ءَ تو بچارے، تو ایشی ءِ مختلف باران توکا انچو پینٹنگ، انچو آرکیٹیکچر بھی گوننگو۔ تو اے کہ ہمینچو کہ مئے کوانیں ہسٹوریکل پلیسز استاں، اے انیگیں نہ آں، 1800 ءِ، مطلب، ہژدہمی سنچری ءَ اے کہ استیں ایشانی وجود اتکا، اے بلڈنگز، اے جاگہ بنتگاں۔ تو اے ما لوٹیں کہ استیں اے جاگہ سنبھالگ بہ باں۔ ما وتی پینٹنگ ءِ توکا تو ایشاں قید و کنگیں، بلے ما ایشاں پروموٹ بھی کنگیں، وتی کوانیں جاگہ پروموٹ کنگیں۔ مئے انی بازیں اسٹوڈنٹ یا مئے ایڈریس داتگ کہ فلان جاگہ بیائے، تو مئے نوکیں آرٹسٹ ہستاں، گونڈیں گونڈیں نوجوان ہستاں، آئیں جاگہ جند نہ دیستا۔ مطلب، اے چیلنج بیتا مئے واسطہ، ما حیران بیتیں کہ اے وڑیں جاگہ انچو خوبصورتیں، انچو کوانیں ادا پلیسز ہستاں، ہسٹوریکل پلیسز ہستاں، جندے مقامی مردم نہ دیستگاں۔ تو اے جاگہ پروموٹ کنگ ءِ بھی یک مقصدے۔ تو اے درائیں یکیں کستیں سرکل ءِ توکا کاینت، یکیں پلیٹ فارم ءِ سرا کاینت۔ چونائی درو ویژول آرٹ ءِ کستیں بندوکیں معاملات اَنت چونائی۔ جی مہروان، شما چارگ ءَ ات گوادر اسکول آف کریئیشن ءِ آرٹسٹ و آئی ءِ اسٹوڈنٹ، ازمکار و نودربر دوئیں وتی محنت ءُ کوشش ءَ کنگ ءَ اتاں خوبصورتیں اندازے ءَ۔ تو مئے اے آرٹسٹ وتی اے پیغام ءَ دئیگ ءَ اَنت کہ ما وتی جند ءِ ذاتی جہد ءَ گوں اکا محنت کنگ ءَ، اگاں مارا سرکاری سرپرستی یا کہ ادارہانی سرپرستی گون بہ بی، گڑا ما آرٹ ءِ پروموشن کنگ ءَ یا اے چکانی یا گونڈوانی پروموشن کنگ ءَ یا اے چکانی دیم ءَ برگ ءِ ہاترا سک باز کریئیشن کت کنیں۔ تو ما ادے انتظامیہ و علاقہ ءِ حاکماں گوں دزبندی کناں کہ گوادر اسکول آف کریئیشن ءِ آرٹسٹاں یا کہ گوادر ءِ دگہ بھی آرٹسٹ ہستاں، آیانا لازم سپورٹ بکنیں۔ نی من شاہنواز شاہ ءَ گوادر سٹی نیوز ٹیم ءِ ہمراہی ءَ مرچی اسپیشل پروگرام ءَ بگر داں کہ دیم اسپیشل پروگرام ءَ رضا موکل بیتاں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتیں۔